እዚ ትግራይ ስትሪም ሚዲያ ዩ ዜናታት ሰዓት እንሆ አብ ናይሎም ዜናታትና አብ ከተማ መቀለን ጄኔቫን ከካይደ ዝነበረ ሰላማዊ ሰልፊ ናይ መወዳእታ ዕለት ሎሚ ከም ዝተዛዘመ ልዕሊ 20 ዩኒቨርሲቲታት ኢትዮጵያ አብ 2017 ተማሃሮን ከመረቃ ምዃነን ሻዕብያ ወታደራዊ ምንቅስቃስ ከም ዝጀመረም ኢሳያስ አፈወርቂ ድሕረ ባይቶን ሓድሽ ለውጥታቱን ዝብል ደህሳስን ዘለዎ ጽሑፍ እናባኹም ክነብሊና ንምክትታልኩም ብኽብርን ትሕትናን ሓቲትና ናብ ተፈላማይ ዜናና ክንሰግር ሳልሳይ መዓልቲ ዓለም ለኸ ሰላማዊ ሰልፊ አክል ኣብ ኣደባባይ ሮማናት ከተማ መቐለ መራሕቲ ሃይማኖትን ምክትል ፕሬዝደንት ግዝያዊ ምምሕዳር ትግራይ ኣይተ ኣማኑኤል ኣሰፋ መልእኽቶም ብምሕላፍዩ ተዛዚሞም ኩሎም ብሄራዊ ረብሓታት ትግራይ ብሰላማዊ መንገዲ ንምርጋጽ ኩሉ ዓይነት ጻዕሪ ክግበር እዩ እንትንብል ብሰላማዊ መንገዲ እንተዘይተፈትሑ ክብርን ሉዓላውነትን ትግራይ ተደፊሩን ተወሪሩን ክተርፍ እዩ ማለት ከም ዘይኮነ ክፍለጥ ይግባእ ኢሉሎ ኣይተ ኣማኑኤል ኣሰፋ ንዛ ዘረባ እዚኣ ድማ ፕሮፓጋንዳታት ብልጽግና እናሽረፉ ንሕወሓት ንኹናት ተዳሉላ ናብ ዝብል ቀይሮምዎ ካልእ መልክዕ ሒዙ ይርከብ ልዕሊ 20 ዩኒቨርሲቲታት ኢትዮጵያ ናይ 2017 ዓ.ም ተማሃሮን ከመረቃየን እተን ዩኒቨርሲቲታት ቀዳመ ሰንበት ሰነ 14-15 ተማሃሮን ከመረቃ ካብተን ዘመረቃ በትግራይ ዝርከባ ዩኒቨርሲቲታት ራያ መቐለ ዓዲግራት አክሱምን ይርከበን አብ ከተማ ሽረ እንዳስላሴ ኣብ ዓመት ብልዕሊ 24 ሚሊዮን ብር ንስድራ ስዋዕትን ተመለስቲ ተጋደልትን ን1560 ወገናት ብቤት መዘጋጃ ከተማ ሽረ እንዳስላሴ ሙሉእ ወጻኢ ብምግባር ዝስራሕ ዘሎ ዕዳጋ ማእኸል ሎሚ ብክቡር ፕሬዝደንት ግዝያዊ ምምሕዳር ትግራይ ጀነራል ታደሰ ወረደን ካልኦት ላዕለዎት ኣመራርሓ ክልልን ዞባን ከተማን ከምኡውን ዕዱማት ጋሽን ኣብ ዝረኸብሉ ዑደት ተሳሊጡ ይኹን እምበር ወናኒ ደደቢት ሚድያ ሃይለ ኣረፋይና ኣብ ልዕሊ ኣመራርሓ ከተማ ሽረ ተሪር ነቐፌታ مقرب جميروم أنتم سب أنت تزيبون ده شرا يوم تم قل عزيهم كم زول زلوا كد محز ترى إذا يفلت بكيميكال سلز برس كهيا بكي مأكل كتما بكيميكال ورق سلز حساب ترى إذا يفلت ترى إذا يفلت لما عادي كتما شرا الناس كد محز ترى إذا يفلت كل ما لا ينزل مسألة ما عاد عم سنة كم زر كم زر تن ماشينات تتغتيرن ككند امبالوجين زخنا ماشينات كفيلنا وزر اخمس ترى اذا يفلت لمعاتي عدنا توكيل شرو زي بتلازي طعمنا عنا غدا يخوين زلو بايدو طعم زنع حزبي بتعميهم زنعو نت حزبي صيله يكون كن مو صيله ابزو صلو دوكمنتنا كالوت من مغلص اللون ايني ترى اذا يفلت عباي زل ترى زي فلت لمعات مريت جزا سلا زفرسكم سلا شرندا سلاسه بقى تفلي لمعات يقبر الليلهم زلطفو زقصروا ملو كاو بيروتات ناصوعو ودن بيت صحفتون يصوعهم ناي كتام محدارون يصوعهم صوعوا وا زياد لطفكم مزقل زيا اوردوا قيروا اندا توهل زنغرهم بااتهم زتنغرهم طرح زلطفو قلعلو تتنقل كنغركم حزب يفلطو سقوم تتوسيد صبق تزي وسيدون نوعلو عاوزي زنقل عزيو غورتو هايلم ديم غورو زلو 400 مليون كسبسبيو تكبيو كابزيو 4% يمزوسد زم نويز بوليشنز غورو زلو حزب ازي بايدوي ناي دمص بخلت يزبال ترى خطارو يمديو كوميتو مديو زلو كفتشوا ولا وين بايزو بود بتمديوهم تخوينمون ود بتفتشوا مدابيهم زي فلت تخوينون حزبي حدا نغير يورم انت يفرس التعدي ولك جزيخ مصي حزبي كم حزب جن ناطفا نحلفا سخن تلكا ما انا انت ارغب حدا ግለሰብ እንዴ መራሕቲ ህወሓት ልብን ተሐሊኩም መራሕቲ ግዝያዊ ምሕዳር ልብን ተሐሊኩም መራሕቲ ሰራዊት ትግራይ ልብን ተሐሊኩም ماشينات تطاو زولالكو يري ازينا سمعهم كفيلكم زلهم مريحنت جن سراويت الله فتقاكو سراويت الله زياو محدار نيه وحات مريحنت وحات الله كفيلهم الله مراحت وحات توهي لما اقلاي كوميتي ختمه زم محاضر زلو بلاش ولا جن جزيه خوص خلوغن انتاي بل هاي لو كفين بلن احنا سغين بلن مسبنا خوينا خنقالسوكم ينا جزيه خوص دي حزب سلا زغونه تقالاساي حلافነት ስለዘይብሉ
ምስ ህዝብና ኮይና ግን ክንቃለሰኩም ኢና ምንም አይተጠራጠሩ أبو وددر ملا صواتات إثيوبيا وددر بشكلتا تግራይ 3 ወርቅን 2 ብሮርን ብድምር ب5 ሜዳልያታት ቀዳሚት ደረጃ በመሐዝ ውድድር ዛዚማ ተሳተፍት ክልላት ወሒደን ብዝብል በደቅንስ ውድድር ከም ዘይተካየደ ድማ ተፈሊጦም سرعة هجرف مغنياتو زيت فلت تلقو كفل سراويت 50 72 كفل سراويتاتن 91 كفل سراويت 65 كفل سراويت كمون حاد نادو استباله برغيد كوماندو سراويت إرترا كابدن كلان كابدك محرن كابسمرا زوريان العلو ناب محاجرن تسنين يسفروم كم زلو صبصبات يحبرم جنرال مارون كاربوس أمريكان أزازي أفرو كومن زغنة جنرال مايكل لانجلي لونغو أدي سابقاتيو بزعبا كتنا وزعباتات مسك قدما منستر إثيوبيا أبي أحمد وتهدروا أزاز إثيوبيان كزتي دما وعللهم عبزاتهم فترتي قبر رعدي تريدست جروبس نمتفاق كنسرح زتي نايلهم اتهم قبر رعدي الشبابن آيسن يوميلهم ولا كوانت تقصوهم نتبي الإفن هقدفن نبال كوني خليلهم تنتنتي بوليتيكام زيغاتات إسرائيل نمانغستوم تقاوم مسمعهم كوينات تقاو يبال إيران يقرأ قبرلنا كبلون تسمعهم اللو إسرائيلاويان نتنتاننا بزحازنا يوزينان تنسجر إساياس أفورقين أب حد كابت تصفات حدش ولدو أفريقياويان مرحت تبايلو مغوص رخيبو زنبرا بريزيدنت إردرام أبزين سالاسان كلتن عمتات أب السلطان إزيس أنحلو جزيات تسبيت بزحات زملس كويني ترخبن إساياس أفورقي أبزي جزيزي أب حنبر تسمرا نزركب بيت منغست حديقوم زبزح جزيو أبتا كابس مرا 10 كيلومتر رحقات تركب قط أريو زحلو فوزرلوم كابا كلتشن 10 شمونتر ندحار كابيني منسترات أيت أكبن كلو سلطان دما أب إيدو يركب أبزا بيت صحفته خوينو قاع سبا سلطان وشت عدن شمونياتات وصان يقبل ترى زيغاتات إرتراون إساياس رغيبهم تساقماتهم كفتحلهم زحاتلو بوتاونيهم زود 79 عامة بريزيدنت نلعلي 3 عامتات أب سلطان أب تصنحو الأوانات مرجع أكايدو يفلتن أبز قرباك جات لوطناي مقبار ملكتاتون آيرين إساياس نهزواو قنبار حرنة إرترا مريحو شحن 991 نيتيوبيا بسعرلو ودربعان 5 عامت يزنبرم اتوم لناصنت إرترا هيوتهم زهبو سماعتات إرترا دما عامتاو أب 10 سنة يذكرم أبتوهن إساياس أبوشت أهجرن وصان نحيالو زنقاقحة تصفى بزحات النبرم أبشحن 993 إرتراويان مثل رئيس وصانهم بريفرندم سرقاقصو إساياس نفل مأوان كم مرحة إرترا أب أهجراو مدرقات ترعيم أبو على مرحة أفريكا أب كايرو أب استساتفلوم نتوم أب سلطان زصنحو ولدو مرحة أفريكا نحيالو عمتات أب سلطان كوخيوتو زدولي كبل زليفوم إرترا نتفوشلا كايدا فتسما كم زيت دقمو قال بمقطاو نمحبر قطباو معمال حزبو مسرت زخون ديمقراسياو سرعات كتكل قال اتوم زمرغص دما كاب إرتراويان كونه دبلوماسيኛታት ወጻተኛታት እናዳ አው ሕዝሉም ዋናት ሕጽኖት ናጽነት ኤርትራ ድሙ ሀገራው ቀባብላን እናስተማቀረ ምስ ምዕራባውያን ጥቡቅ ዝምድና ዝገብር زنبرا إساياس بريزيدنت أمريكا بيل كلينتون أبشحن 995 نبريزيدنت جيجاو مسكاقر منغس إرترا إساياس أفوركي ناب أوفال أوفيس دحر معدامو أتهاقر هبه قدنا ديمقراسن جمرتو حيالو سوغمي أدناقتو قاليت إيو بين كلينتون باتقيزيتي إرترا العلن حق ديمقراس سرعات نمتكال تسبي زقبرو اللو حق منغسي من داف جميران برات قواما ومنغس كساب الزقوم دما إساياس كم مسكاقر بريزيدنت كهون تمرس نتيزتنا دفاق قوام إرترا بقومبت شحن 997 ببايتو صدقه إرتراويان محبرسب عالمن بشحن 998 هاجراو مرجع كايدنا تصبيغن بسببو دوب اب مونغو إرتران إثيوبيان كوينات تولع إساياس نتو كوينات كم مخنيتات تقيمو نتي مرجع نزي توسنا غيزي كم زناوحو قال أكالات يخصوهم حبره ودباو ديمقراسياو سرعات كلو قال آتي بومبارو اتخوينات أبه كل التشح بوعل الجرس دو مسبلا اتفتنا حالي فصنحهم بصوتو
ናይ ቀረባ ፈተውትን ዝርከብዎም ብዙሓት ሚኒስትራት አባላት ካቢኔኡ ጽገና ወይ ድማ እርማት ክጽውዑ ጀመሩ ላዕለዎት ሰበስልጣን መንግስቲ ድሒሮም ጉጅለ 15 ብዝብል ዝተፈለጡ ኣብ መጋቢት 2001 አቆጣጽራ ፈረንጂ እቲ ፕሬዝደንት ስልጣኑ ብዘይግቡእ ተጠቂሙ ምልካው ስርዓት እናንገሰ ይኸይድ ከም ዘሎ ከሲሶም ቅዋም ግብራው ክኸውን ሃገራዊ ምርጫ ክካየድን ከዓጸውዖም ኤርትራውያን ካብ ካልኣይ ክፋል 19 ተስዓታት ኣትሒዞም ብሳላ እተን እናነበባ ዝመጻ ዝነበራ ጋዜጣታት ብሕቲ ናጽነት حسابك مقلات كستما قرو جميرم نيرم ولا أبالات نايتي مريح ودب هزباو جنبار ديمقراطيا فتحن كي ترفون حسابهم أب غازيت أتات إرترا يسبرو نيرم مسجاجري هجراو بايتو مرجع معز كم زكايد توسنا كوميشن مرجع يتأج كم زنبرن نمقام بوليتيكاويان سلفتات زملكات أمونغوم موجود كم زنبرن يفلت هجر أبتي ناب ديمقراطيا ونزوسد أورا قدنا سليت بالزنبرة تمثل انتقونا أتي فقاق إلى زنبرة معصو مليو كغفت تثبيتنا تجورلو أغلب عالم أبى متقعتي 11 مسكرم أمريكا أبزنور الأوان أبى مسكرم كلتشن حدن هندبت تعاطوم نخلن غازيت أتات بحتي أب حدن جوا بمعصاو كسمع جميرو نزنبر أمرات دمصتات لوخيخوم زبزحو أدلوتن غازيت إنياتاتن أب تحتي موقوحاتهم كسب حزي أهلواتهم أي تفلتن إرتراويان نتي بمرير قالصون فتيرو موزنبر تصفى چلم بلم كابتم الرماد زطلبو مراحة منغسي 11 أب تحت قيداته سلسته منسترات قدات وصاو خوينهم زغلغلو حلقه استاف حيلتات مكلخار إرترا زنبرن بزحات أبالات أهجراو بايتون يركبوم كاب شعو جميرهم دما دحيوم كساب حزي أي تسمعن تسفى أبزحا إرتراويان كهما إساياس جن درو ديمقراطيا ولوط إيكاب متتاو رحيق نبرم أميازيا خلتشان حدن أب بوليتيكا ودبات كساتف زخون حساب نيرون أي فلتن بلم حجون أب بوليتيكا وسلفي كساتف زخون حساب يبلين أمتصاون زخون حساب أي هلونن كبل تسمعن بتوسخين ديمقراطي مسرح اغرغر كبل بمغلاص حزباو جنبار ودبا يكونن هاغري كبل حبرم እቲ ፕሬዝዳንት ዲሞክራሲያዊ ምዕረምታታት ወይ ጽገናታት ክካይደ ከም ዘይፈቅድ ንብዙሓት ንጽር ኮነ ነቀፈታታት ዓቢሱ ምርጫ ዘይምክያዱን ንዑን ሃገሩን ተነጽሎን በኻልኦትን ዘይፍቶ ንኾኑ በር ከፈተም እንተኾነ ደገፍቱ ብዘይፍትሓው መላይ በሃገራት ምዕራብ ኢላማ ከም ዝተገበረን ትምርቲ ሃገራዊ ሓርነት ክብሉን ይንእድዎም ኣብ 2002 ነቲ ናብ ተሓታትነት ከቅርቦ ዝኽእል ዝነበረ ሃገራዊ ባይቶ ብዘይወግዓዊ መንገዲ ኣፍረሶም ኣብ 2018 ነቲ እንኮ ተሪፉ ዝነበረ ካቢኔ ሚኒስትራቱን ኣዳጎሞም ዞም ሓቀኛ መዚ ዘይብሎም ዝሸምገሉ ሚኒስትራት ነተን ኣብ ሰንካፋ ዝርከባ መንግስታውያን ትካላት ይመርሕሎም ሚኒስትራት ምክልኻል ዞባ ምምሕዳርን ሓዊሱ ገለ ሚኒስትራት ብዘይ ሚኒስትራቱን ይርከባየን እቲ ኣብ ጉዕዞ ቃልሲ ንነጻነት እጅግና ዝነበረ በኸመይ ዓፋን መልክዕ ሒዙ ዝብል ሕቶ ብዙሓት ኮይኑ ቀጸለም ኣመሓዳር ዞባን ኣምባሳደርን ዝነበረ ዓብደላ ኣደም ኢሳያስ ኣብ ዲሞክራሲ ኣሚኑ ኣይፈልጥን ወትሩ ድማ ስልጣኑ ኣብ ምሕላው ጸሚዱ ከም ዝነበረ ይዛረብ ቅድሚ ናጽነት ከይተረፈን ህዝባዊ ግንባር ብዘይ ሕንድያ ይመርሖ ከም ዝነበረን እቲ ሕዚ ኣብ ስደት ዝነብር ዘሎ ዓብደላ ይገልጽ ነቶም ክብድዎ ዝኽእሉ ኣብ ህዝቢ ተቐባልነት ዝነበሮምን ገድሊ ዝመርሑን ብሜላ ኣዳኺሞምን ኣልይዎምን እዮም ንገለ ሰባት ዘገረመ ኢሳያስ ኣብ ጉንበት 2014 ሓድሽ ቅዋም ንምንዳፍ መደብ ከም ዘለዎ ኣፍለጠ ድሕሪ ድማ ነቲ ኣብ 1997 ዝጸደቐ ቅዋም ሞይቱ በለ እንተኾነ ካብ ሽዑ ጀሚሩ ብዛዕባ እቲ ክንደፍዩ ዝበሎም ዝኾነ ምዕባለ ኣይርአሉን እዮም እቲ ሓድሽ ቅዋም ምንዳፍ ዝብል ሓሳብ ካብቲ ኣብ 2013 ላዕለዎት ወታደራውን መኮንናት ፖለቲከኛታት ዝተኻየደ ፈተና ዕልዋ መንግስቲ ዝነቐለ ክኸውን ይኽእል እዩ ታንክታት መሪሖም ናብታ ርእሲ ከተማ ብምእታው ንሓያሎ ሰዓታት ሃገራዊ መደብራት ቴሌቪዥንን ሬድዮን ተቆጻጺሮም ኣብ ተጋጣምቲ ቅዋም 1997 ክትግብሮን ፖለቲካውያን እስራት ክፍትሑን ብቴሌቪዥንን ሬድዮን ክጽውዑ ፈቲኖም ሓይልታት ጸጥታ ግን ነቲ ኣብ ቤት ገርግስ ዝነበረ መደብር መከፋፈሊ ፈነወ ስለዝዓጸቦ ኣብ እዝኒ ህዝቢ ኣይበጽሕን ብዙሕ ሰብ ስልጣን ሚኒስትር ጸዓትን ማዕድናትን ሓደ ማሕዳር ዞባ ዲፕሎማስኛታትን ሓደ ጀነራል ሓዊሱ ኣብ ቀይዳ ኣትዮም እቲ ዕልዋ ዝመርሕ ዝነበረ ኮሎኔል ስዒድ ዓሊ ሓጂ ካብ ዝተሓዝ ነፍሱ ከጥፍእ መሪጹ ሞይቱ እዩ
ዲፕሎማት ኣብ ናይጄሪያ ዝነበረ ዘርኢ ስላሴ ሻክረም ከም ኢሳያስ ዝኣመሰሉ መራሕቲ ሓቀኛ ዝኾነ ፖለቲካውን ማሕበራውን ትካላት ይኹን ልዕልና ሓጊ ክነክዝ ኣይፈቅዱን እዮም ይብል እዚ ኣብ ዓዲ እንግሊዝ ናይ ዶክተሬት ትምህርቱ ኣብ ምዛም ዝርከብ ምሁር ኣብ ኤምባሲ ኤርትራ ኣብ ናይጄሪያ ዝነበረ ቦታ ሓዲጉ ኣብ ዓዲ እንግሊዝ ዕቁባ ሓቲቱ ሓላፊኡ ዝነበረ ካብ መሰረት ቃልሲ ህዝቢ ኤርትራ ዝኾነ ዓሊ ዑመር ድሕሪ ስርሒት ፎርቶ ኣብ ቀይዲ ካብ ዝኣቱ ዛጊድ ድሃዩ ኣይተሰምዐን ቅዋም ኤርትራ ንዘይተወሰነ እዋን ምድስ ካልኦት ትካላት መንግስቲ ናብ ቤት ጽሕፈት ፕሬዝዳንት መጠርናፈንን ኣብ ዝመንጽር እቲኻ ክርአ ኣለዎ ይብል ኣብ ማሕበረሰብ ዓለም ዝተነጸለ ኢሳያስ ካብ ዓለማዊ መድረኽ አንሰሒቡ ኣብ ከም ሓፈሻዊ ባይቶ ሕብራት ሃገራት ኣኼባታት ሕብረት ኣፍሪካን ዝኣመሰሉ ዋዕላታት እውን ምክፋል ቋረጸ ቁጠባት ሃገር ይስሓቅ ከም ዘሎ ባንክ ዓለም ኣብ ዝሓለፉ ዓመታት ዘካየዶ ገምጋም ይፍለጥ እቶም ጸሓፍቲ ቁጠባዊ ንጥፈታት ብሰንኪ ዘይምዕውል መሰረተ ልምዓት ድሩቱ ውድድር መንግስቲ ስለ ዝተቆጻጸሩን ንጽኑዕ ቁጽጽር እታወትን ተገዲቡሎ ይብሉሞ ብፍላይ ድማ ስርሒት ፋይናንስ ድኹም ኮይኑ ከም ጸንሐ ገሊጾም ኢሳያስ ባዕሉ ኣብ ታሕሳስ ዝሓለፈ ዓመት ምስ መንግስታዊ ቴሌቪዥን ኣብ ዝገበሮ ቃለ መሕትት ጸገማት ከም ዘሎ ተኣሚንዩ ናይ ዕንጋሎ ቁጠባ ናብ ዝኾነ ኣየብጽሕናን እዩ ኣብ ዘዋን እዚ ኣብ ዝመዳይ ካብ ሓያሎ ካልኦት ሃገራት ኣፍሪካ ኣብ ዝሐሸ ኩነታት ኣይኮናን ዘለና ኢሎም ይኹን እምበር ኢሳያስ ነቲ ርእሰ ምርኮሳ ዝብል መትከሉ ዝጻረር ኢሉ ስለ ዝኣምን ሰብኣዊ ሓገዛት ይነጽግ እዩ ምኽንያቱ ሰባት ኣብ ካልኦት ክምርኮዙ ክገብሮም ይኽእል ዝብል ስክፍታ ኣለዎም ንሓያሎ ኤርትራዋን ኣዝዩ ከቢድ ኮይኑ ዘሎ መነባብሮ ብፍላይነቶም ኣብ መወዳእታ ኣልቦ ሃገራዊ ግልጋሎት ተጸሚዶም ዘለዎ መንእሰያት ከምዚ ክኸውን ዝኽኣለ ብሰንኪ ምስ ጎረባብቲ ሃገራት ዝተፈጠረ ዘይቋረጽ ግጭትን ወጥርን ምዃኑ መንግስቲ ኤርትራ ይገልጽ ብዙሓት ሰባት ፖለቲካዊ ለውጢ ብዘይምህላው ተስፋ ስለ ዝቆረጹ ገደብ ኣልቦ ሃገራዊ ግልጋሎት ላሕ ስለ ዘበሎምን መንግስቲ ብዝገበሮ ዓመፅ ስለ ዝተጎድኡን ህይወቶም ኣብ ሓደጋ ብምእታው ንድልያ ሓርነት ካብ ሃገሮም ይወጽለው ኢሳያስ ኣብ ዝሓለፈ ወርሒ ኣብ መዓልቲ ናጽነት ኣብ ዘስምዑ መድረክ ብዙሓት ኤርትራውያን ክርእይዎ ብዛዕባ ዝተስፍዎ ለውጢ ዝኾነ ፍንጪ ኣይሃበን ቅዋም ሃገራዊ ምርጫ ይኹን ምፍታሕ ፖለቲካውያን እስራት ኣመልኪቱ ዋላ ሓደ ይበለን ማዕረማዕርኡ ድማ ነቲ ኣብ ጻዕረሞ ዝበጽሐ ቁጠባ ናይቲ ሃገር ንምቕያር ዝሕግዝ ጭቡጥ ውጥን እውን ኣይቐረበን ፕሬዚደንት ኢሳያስ ዋላ እኳ ካብ ሓያሎ ነቒፌታት ዝወረዶ እንተኾነ ገና ደገፍ ኣብ ገለ ሰባት ኣለዎ እዩ ኣብ ወታደራዊ ሓይልን ገዛኢ ውድብን ሓዊሱ ከም ትእምርቲ ሃገራዊ ናጽነትን ተቓላሳይ አንጻር ባዕዳዊ ምትእትታውን ይርእዎም ገለ ዲያስፖራ መንግስታት ምዕራብ ነቲ ብመስዋዕቲ ዝተረኸበ ናጽነት ንምድኻም ዝተኣለመ ውዲት ከም ዘሎ ብምእማን ንፕሬዚደንት ኢሳያስ ሓያል ደገፍ ይህብዎም ኣብ ኤርትራ ተስፋ ምቁራጹ ንዓበየ ምስከደ ኢሳያስ ኣብ 2014 ካብ ኣስመራ ብምውጻእ ኣብ ዓዲ ሃሎ ሰፈረ ነቲ ዝሃንጾ ዝነበረ ዲጋ ሎጎ ድማ ብቐረባ ይከታተሉ ኣሎ ኢሳያስ ናብ 80 ዓመታት ዝጽግዕሉ ዘሎ እዋን ብድሕሪኡ መጻኢ ናይቲ ሃገር እንታይ ክኸውን ዝብል ስግኣት ናይ ብዙሓት እዩ በኹሪ ወዱ ስልጣን ንምትካእ ዝተገበረ ምድላው ዝነበረ ይመስል ኣብቲ ኣብ 2018 ዝተኻየደ ኣኼባ ካቢነ ሚኒስትራት ተቃውሞ ከም ዘጓነፎ ይንገር እዩ ብድሕሪኡ ካቢነ ሚኒስትራት ኣይተኣከበን ኣብቲ ሃገር ነዚ ዘሎ ስርዓት ክትክእ ዝኽእል ውጥን ስግግር ወይ ተቐባልነት ዘለዎ ተቃውሞ ስለ ዘየለም ንብዙሓት ክንዮ ኢሳያስ ክሓስቡ ይኸብዶም እዩ እቲ ሃገር ሮሞ ከይትብል ሒዝዋ ዘሎ ቤት ጽሕፈት ፕሬዝደንት ክብል ዘርኢ ስላሴ የጠንቅቕ ኣብ ናይ ሎም ዓመት በዓል ፋሲካ ኢሳያስ ኣብ ርእሲ ኣድባራት ቅድስት ማርያም ኣስመራ መስቀል ክሳለም ተራእዮም ገሊኦም መንፈሳዊ ድሕነት ይደሊ ከም ዘሎ ይኣምኑ ገሊኦም ድማ ፖለቲካዊ እስራት ክፈትሕ ከም ዝኽእል ተስፋ ይገብሮም እንተኾነ ኢሳያስ ኣፈወርቂ ገና ኣብ ስልጣን ኣብ ዘለወሉ ኤርትራውያን ነቲ ባህንቆታ ነዊሕ ጽበይ ወለውጢ ሕዝውን ኣብ ምጽባይ ይርከቦም ክቡራት ተኸታተልቲ ትግራይ ስትሪም ሚዲያ ነሳዕ ዝሓዝናዮም ዜናታት ነዞም ተኸታተልኩሞም ይመስሉ ነይሮም ላይክ ሼር ሰብስክራይብ ብምግባር ቤተሰብ ይኹኑ ሰላም ንህዝቢ ትግራይ ሰላም ንኹሉ ወዲ ሰብ